اینجا دیگر امکانیت برای هر دو دسته برابر است. شانس هر دو جانب یک خیل است. 50 و 50. اتم نظرف بر مقابل پان ایمانوئل. صدای اشتراک داور نظرف. ضربه او و گل. قریب بود که دروازه‌بان دسته رگارتا دست برمیگرداند توپ رو. اما کاپیتان منتخب کشور توپ رو به دروازه رقیب وارد کرد. خیلی نزدیک بود پان ایمانوئل که به توپ برسد. اندکی دیگر باقی ماند. لازم باباجانوف صدا اشتراک داور. ضربه او و به خطا. بله حساب 1-1. باباجانوف با زدن گل دست یافت. حالا اینجا نه هر فوتبال باز البته احساسات خود رو اداره کرده میتواند. نه هر فوتبال باز. дарвозабон Стошич ба канори рост ҷаид. Бобоҷонов ба канори чап зарба зад. Масрур Ғафуров аст магар ин бозингар. эҳтимоли зиёд ӯ аст. бале зарба дар иҷрои ин бозингари ҷавон ва Масрур Ғафуров ба задани гол даст меёбад. аммо пан Имануел боз ҳам самти иҷрои зарбаи футболбози Истиқлолро муайян кард. вале ӯ натавонист ин зарбаро баргардонад. اینجا هم خیلی نزدیک بود که پان ایمانوئل به توپ برسد ولی باز هم نتوانست. حالا این بار جهانگیر ارگاشف اون نفری که از هیئت احتیاطی به میدان آمده بود. ستوشیچ ارگاشف بهترین ضربه پنالتی را در همین بازی از او اجرا کرد با احتمال زیاد. این خیلی شباهت داشت با اصول پاننکا. تجربه او و مهارت انفرادی او واقعا برای این بازیگر امکان میدهد که این کارها را کند. شهرام سلیمانوف ضربه در اجرای او و گل. سیومین ضربه 11 متره بازیگران استقلال با گل انجام می‌یابد. مهم نیست که دروازه‌بان رگارتا دست سمت ضربه را معین می‌کند. مهم این است که بازیگران استقلال گل می‌زنند. البته برای دسته استقلال و برای دسته رگارتا دست مهم است که دروازه‌بان نه تنها سمت ضربه را معین کند بلکه آن را برگرداند. حالا دسته استقلال یک توپ پیشتر است. اما رگارتا از یک ضربه کمتر اجرا کرده است. شهرزاد محمدیف فکر نکرد ضربه میزند این بازیگر و به خطا. حساب 3-3. انگیزه و احساسات مخلصان دسته رگارتا از را ببینید. آنها از دسته خود پیروزی رو انتظارند در این رقابت. قهرمانی رو البته انتظارند. کاپیتان دومی دسته رگارتا از این بازیگر. پان ایمانوئل ضربه بازیگری دسته استقلال امیربек جورابоев و چهارمین ضربه پنالتی فوتبالبازان استقلال هم به خطا اجرا گردید. اسیلبек تمیروف یکی از آن فوتبالبازانی که در این رقابت در حقیقت در سطح عالی بازی کرد. مخصوصا بعد یونی که بختیار قلندرов دیگر بازی رو ادامه دادن نتوانست. ستونی اساسی خط دفاعی دسته رگارتا دست از او بود. حالا مظلوم بود است برای اجرای ضربه 11 متره. حالا میبینیم که اینجا هم بونندی بازی خوب بازی کرده میتواند یا نه. ضربه و گل. خونسرد و ضربه رو اجرا کرد و خیلی جالب
ҳисобро 4-4 кард. ин ду даста имрӯз ҳеҷ кадоманашон таслим шуданӣ нестанд. Содиқҷон Қурбонов аз ҳайти дастаи Истиқлол дифогари рақами 5 ҳоло ба назди тӯб меравад. таҷрибаи чандон зиёди иҷро кардани зарбаҳои 11 метраро надорад ин футболбоз. аммо зарбаи ӯ ва хеле зебо, хеле оддӣ, ором. голи навбатии дастаи Истиқлолро зад. ва ҳисоб ба фоидаи дастаи Истиқлол аст айни ҳол. охирин бозингари дастаи Регарта даст ба нуқтаи иҷрои зарбаи 11 метра меравад. Николас Тошич бар муқобили Далер Имомназаров. собиқ футболбози дастаи Истиқлол бар муқобили дастаи Истиқлол. Далер зарбаи ӯ ва иштибоҳи бозингар. Тамом. Бо ҳамин дастаи Истиқлол маротибаи навбатии барандаи ҷоми супер ҷоми Тоҷикистон мегардад ва Далер Имомназаров чикор кард? Далер Имомназаров қаҳрамониро инҷо ба дастаи Истиқлол бахшид. албатта бо дили нохоҳам аз ҳад зиёду сахт зарбаро иҷро кард ва иштибоҳ кард.